السلام علیکم خان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کریندا میرے تمام ݙیکھݨ اور سݨݨ والے اللہ تعالیٰ دے رحم و کرم اور شکر دے نال ٹھیک ٹھاک ہوسن۔ اچھا خان، اڄ دا جیڑھا میں سالن بݨیندا پیاں، او کیڑھی سبزی ہے؟ اے ݙیہدے پئے وے، عربی دے وچ میکوں ایں سبزی دا ناں نہیں آندا اور سرائیکی دے وچ وی ایں سبزی دا ناں نہیں آندا، بلکہ پاکستان دے وچ اے سبزی میں کائنا ݙٹھی ہے اور سعودی عرب دے وچ آ کے ایں سبزی دا سالن بݨیندے ہیں اور کھاندے ہیں۔ ایں سبزی دا ہر میݙے دوست کوں پتہ ہے پیا کہ اے کیڑھی شے ہے، اے آلو ہے۔ اور ایں سبزی دا جیڑھا ذائقہ تھیندے نا، ماشاءاللہ کمال دا ذائقہ تھیندے۔ اور ایندا جیڑھا شوربہ ہوندے نا، ماشاءاللہ کیا ہی بات ہے، ٻہوں لذیذ ترین ایں سبزی دا شوربہ ہوندے۔ تے ہݨ ایکوں تیار کریندے ہیں تے ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ اچھا خان، ہر شے میں مکس کر ݙتی ہے، کیونکہ ایں ٹائم ساݙے کنے گیس مکا پئے۔ اگر وصل کوں علیحدہ تڑکا ݙیوں نا تے گیس زیادہ ضائع تھی ویسی اور پچھے شام دی اساں روٹی نہ پکا سکسوں۔ ہیں وجہ توں اے سب کجھ کٹھے پکیندے پئے ہیں۔ خان، سبزی کوں دھوݨا ٻہوں ضروری ہے اور ایں وصل کوں میں پہلے دھوتا ہا، بھل کنے میں ایندے نال مکس کر کھڑاں۔ ویسے پکاوݨا کٹھے ہے، کیونکہ ایندے نال میں جلے دھوساں نا وصل وت پاݨی دے نال وہہ ویسی۔ خان، اے مرچاں ہن، پنج چار مرچاں سٹ ݙیندے ہیں۔ اور ہݨ واری ہے ٹماٹر دی۔ خان، ہݨ سالن دے وچ پاݨی سٹ کنے ایندے اُتے ڈھک ݙے ݙیسوں۔ خان، سالن کوں میں پاݨی لا ݙتے اور ہݨ ایندے اُتے ڈھک ݙے ݙیندے ہیں۔ الحمدللہ خان، سالن ساݙا بالکل تیار ہے۔ رمضان بھائی۔ ہاں بھائی۔ سالن کیویں بݨیا پئے؟ ماشاءاللہ، میاں ول میاں۔ عمران بھائی، سالن کیویں بݨیا پئے؟ بھائی، میاں میاں کوئس بݨیا پئے۔ الحمدللہ خان، روٹی کھا گھدی سے اور اڄ دا مختصر ولاگ ایہو تک ہا۔ اگر ساݙیاں ویڈیو تساں دوستیں کوں پسند آندے تے ساکوں فالو لازم کریسو۔ آخر دے وچ اپݨا اور اپݨے ہمسائیں دا، رشتہ داریں دا، تعلق داریں دا، ساریں دا ڈھیر سارا خیال رکھیسو۔ اللہ حافظ۔